به في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. اللهم يا مدبر الأمور يا باعث من في القبور يا مجري البحور ويا ملين الحديد لداود علیہ السلام. پالنے والے محمد والے محمد دا واسطہ ہی بانیاں دا فرش ادا بچھایا منظور فرما. مولا صفدر حسین شاہ قبلہ دی زندگی دراز فرما، ان کو اپنے بچے نال اپنی فیملی نال خاندان نال خوش رکھ. مولا مجلس منظور فرما، خرچ منظور فرما، اسد بادشاہ کو حیاتی اعلیٰ بیٹا عطا فرما، صدقہ حسین رباب دے علی اصغر دا اندی جھولی آباد فرما، جو بے اولاد ہیں اولاد نرینہ عطا فرما، بے رزقاں کو رزق دے، مومنہ دے بیڑھے وسن، ساڑھے بارویں امام دا جل ظہور فرما. سلوات پڑھو مل کے نبی دی ذات تے اونچی آواز، اللہ اکبر، اللہم صلی علی محمد. مہربانی سے ایک ایک قدم اگا آویں دے، تھوڑا جا ماحول بنوے سی مجمع تھوڑے تے کھنڈے بیٹھے ہوئے رل کے آؤں اگاں ہو تھوڑا اگاں ہک کے این پاسوں ہی پکھے لگے ہوئے ایڈو ہی لگے ہوئے چارے پاسوں. دوستو تو سب پکھے ہیں کہ نہیں پیچھا بیٹھے ہوئے اگاں ہو جو تاکہ تو آپ کو ہوا لگے. پچھلے دوستو تو سب پہلے آئے ہوئے جڑے پیچھے آ سن وہ پیچھا با سن تو سب آگاں تشریف کہنا آ ونجو ماشاء اللہ سدا وستے رہو سدا آباد رہو جیو یا تو جی میں اللہ کرے نعرے مارن والے وستے رہو خوش رہو آمن والے آباد رہو باقر حسین دی حیاتی ہو مل کے درود پڑھو رسول دی ذات تے بلند بنا. اللہم آسن مل کے یا رسول اللہ ہکی جا دے میرا بچڑا یا علی اللہم صلی اللہ. اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ رب العالمين والعاقبة للمتقين والجنة للمؤمنين والنار للكافرين والمنافقين. الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والتين الصلاة والسلام على
حسن المعصوم المسموم جے کو کئی واری زہر ملے صدقے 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 حسن المسموم وعلى حسین المظلوم جیندی بھیرا دی آئے پیشی دیر چھوڑیے اجان دی نئی لتا تے بھیر لٹی گئی واہ بھائی واہ مولا ماتم قبول کرے تو اللہ سونے جڑ گئے ہوئے ایوی حاکے میں نوکر نوکر آزاد آرام جی ابتدائے سونے جڑ گئے ہوئے میں راضیاں دعا کرے نا تواڈے ویلے وستے رہے او بی بی رنگ لاوی جڑی چٹری کلٹیے صدقے صدقے جڑی والا دا پردہ بنا کے آدھی آئی نہ مارو میرے چھڑا والا دا کوئی نہیں ہائے ہائے واہ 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 جی جڑی آدھی آئی نہ مارو میں بھیرا ماں موئی صدقے تھی ماں حیاتی ہوئے جیڑی آدھی آئی نہ مارو میرے چھڑا والا دا کوئی نہیں صدقے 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 بی بی آدھی آئی شرم کرو میں سچی ماں دی دھیاں جیڑی آدھی آئی راڑو بابے نالی کدائی نہیں بولی حیاتی ہوئے زندگی ہوئے تواری یار بسم اللہ میری ہر مومن تنی گائے باقر حسین ہر آکھے جا سوئے نصیب آلی آکھے جری حسین دی غربت پورو دیئے میرا بیرا زندگی دا کوئی پتہ نہیں جدان کی واس پوین تا والا شرم نہ کیتا کرو او ویلو ویرو نے کرو جی میں شام گریبا دیرا واہ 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 جیو اللہ کرے سیدہ مکانیاں توڑا مہمانا جولیاں پھیلاؤ دعا مگدا او بی بی دعا کر کے ونجی جڑی چٹری کلٹیے واہ یا تھی جیندے رہ جی میں نوکر آلہ دارانا بسم اللہ مولا تا کو رنگ لاوے راضیاں شلا اپنے نگامیں کڑائی نہ رو بی بی آدھی آئی چادران دیو یا بتیاں بجھو او میں تا نانے دے روزے دے ویدی کو گرائی نہیں گئی صدقے صدقے بسم اللہ جیندے رہو وین سلامت کچھی دے رنگے بی بی آدھی آئی علی دی دھیاں تائیں جے امام دی بھیڑا جڑے ویلے دی دین چھوڑی ای باغی دی بھیڑ پئی جڑے رونا بیٹھے جنہاں دے دل نہ تو درد دیگر ویلے سیدہ دیا دے اجڑ بن جانے بسم اللہ بسم اللہ بسم اللہ دیا دے بردے ہوئے بی بی آدھی آئی وطن دورے تیری بھیڑ مجبورے میرے نال یتیمی پورے رات دوے لائے تے لٹ پائے گئی ہے بھیڑ دی چادر لٹی ہوئے میرا کہیں کو کچھ نہ آکھڑا سونے جڑ گئے ہو
ਵਸਦੇ ਰਹੋ ਸਈਆ ਦੀ ਦੁਆ ਹੈ ਮੌਲਾ ਤੁਹਾਨੂੰ ਕੂਬਾ ਕਬੂਲ ਫਰਮਾਵੇ ਮੌਲਾ ਤੁਹਾਡੀ ਇਬਾਦਤ ਮਨਜ਼ੂਰ ਫਰਮਾਵੇ ਅੱਲਾਹ ਕਰੇ ਜਿੰਦੇ ਰਹੋ ਬਾਨੀਆਂ ਜੀਵਨ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਬੇਬਿਆ ਦੀ ਆਈ ਬੁਰਕਾ ਲੁਟਾਈ ਖੜੀਆਂ ਕਰੋ ਮਾਤਮ ਜਿਹਦੇ ਮਤਲਬ ਤੇਰੀ ਧੀ ਕੁਚਈ ਖੜੀਆਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਬੇਬਿਆ ਦੀ ਆਈ ਬੁਰਕਾ ਲੁਟਾਈ ਖੜੀਆਂ ਗੈਰਤਮੰਦਾਂ ਦਾ ਮਤਲਬ ਹੈ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਬਾਕਰ ਹੁਸੈਨ ਕਾਫੀ ਦਿਆੜੇ ਹੋ ਗਏ ਮੈਂ ਰਹੀਮ ਯਾਰ ਖਾਂ ਪਿਆ ਪੜਦਾ ਮੱਡ ਅਕਬਰ ਸ਼ਾਹ ਜਿੱਥੋਂ ਦਾ ਜ਼ਾਕਰ ਬਰਾਤ ਹੁਸੈਨ ਸ਼ਾਹ ਆਏ ਇਹਦੇ ਪਿਤਰੇ ਨਾਂ ਦੀ ਮਜਲੇ ਸਾਈ ਇਹੋ ਵੈਣ ਮਾਈ ਵੇ ਪੜੇ ਅੱਗੋ ਸਈਆ ਦਾਦਾ ਉੱਠੀ ਖੜੇ ਮੂੰਹ ਦੇ ਮਾਤਮ ਕਿਤੇ ਸਾਧੇ ਈ ਨਾ ਪੜ ਈ ਪੜ ਮੈਂ ਆਖੇ ਦੱਸੇ ਦਾ ਕਿਉਂ ਨੇ ਅੱਲਾ ਜਾਣੇ ਮਜਲਿਸ ਮੁੱਕ ਗਈ ਆਈ ਉਹ ਆਦੇ ਈ ਆਖ ਬੀਬੀ ਆਖਿਆ ਉਹ ਸੀ ਬੁਰਕਾ ਲੁਟਾਈ ਖੜੀਆ ਤੇਰੇ ਸਜਾਦ ਕੁਚਈ ਦੇਖਣ ਕੋਈ ਮਾਤਮੀ ਬੀਬਿਆ ਦੀ ਐ ਬੁਰਕਾ ਲੁਟਾਈ ਖੜੀਆ ਸਦਕੇ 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 ਹੋ ਤੇਰੇ ਸਜਾਦ ਕੁਚਈ ਖੜੀਆ ਤੇਰੀ ਨਸਲ ਬਚਾਈ ਖੜੀਆਂ ਭੇੜ ਕੋ ਅੰਮਾ ਸਡਣ ਵਾਲਾ ਕੋਈ ਨਹੀਂ ਮਾਤਮ ਕਰਕੇ ਆਖੋ ਹਾਏ ਸੈਣ ਹਯਾਤੀਆਂ ਆਬਾਦ ਰਹੋ ਜਿੰਦੇ ਰਹੋ ਮੌਲਾ ਤੁਹਾਡੀ ਇਬਾਦਤ ਕਬੂਲ ਫਰਮਾਵੇ ਮੌਲਾ ਤੁਹਾਕੋ ਵਸਤਾ ਰੱਖੇ ਸਿਵਾਏ ਗਮੇ ਹੁਸੈਨ ਦੇ ਦੁਨੀਆਂ ਦੇ ਗਮਾਂ ਤੋਂ ਦੁੱਖਾਂ ਤੋਂ ਮਹਿਫੂਜ਼ ਰਹੋ ਮੇਰੇ ਭਾਈ ਦੀ ਇਹ ਮਿਹਨਤ ਮੌਲਾ ਮਨਜ਼ੂਰ ਫਰਮਾਵੇ ਸੋਹਣੀ ਸਲਵਾਤ ਪੜ੍ਹੋ ਸੈਟਿੰਗ ਨਾਲ ਅੱਖਾਂ ਪਹੁੰਚ ਕੇ ਉੱਚੀ ਆਵਾਜ਼ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਮਿਲ ਕੇ ਹਾਏ ਦਰੇ ਅੱਲਾਹੁਮਾ ਸਲੇ ਅਲਾ ਹਾਜੀ ਸਾਹਿਬ ਤਸ਼ੀਫ ਕਹਿੰਦੇ ਹਨ ਕਈ ਤਾਰਫ ਦੇ ਮਹਤਾਜ ਨਹੀਂ ਇਹਨਾਂ ਦੀ ਆਮਦ ਤੇ ਉੱਚੀ ਆਵਾਜ਼ ਨਾਲ ਜ਼ਰੂਰ ਪੜ੍ਹੋ ਸਾਰਾ ਸਲੇ ਅਲਾ ਮੁਹੰਮਦ ਮਜਲਸਾਂ ਦੇ ਰਿਹਾੜੇ ਨੇ ਮਜਲਸਾਂ ਢੇਰ ਹਨ ਹਰ ਕਈ ਵੰਜ ਕੇ ਪੜ੍ਹਨੇ ਜਿੱਥਾਂ ਜਿੱਥਾਂ ਮੁਹਰ ਲੱਗੀ ਹੋਈ ਹੈ ਤਾਂ ਹਾਜੀ ਸਾਹਿਬ ਵੀ ਪੜ੍ਹਨੇ ਅਸਾਂ ਹੀ ਪੜ੍ਹਨੇ ਅਜ਼ੀਜ਼ ਤਸ਼ੀਫ ਫਰਮਾ ਹੈ ਬਹਿਰਹਾਲ ਮੈਂ ਮਸਾਹਿਬ ਪੜ੍ਹੀ ਖਣਾ ਆਪਣੇ ਹਿੱਸੇ ਦਾ ਮੈਂ ਇੱਕ ਡਿਡ ਕਸੀਦਾ ਜ਼ਰੂਰਤ ਹੋਈ ਤਾਂ ਇੱਕ ਵੈਣ ਸੁਣੇ ਸਾਂ ਹੈਦਰੀ ਤੁਸਾਂ ਜੀਵੋ ਅੱਲਾਹੁਮਾ ਸਲੇ ਅਲਾ ਮੁਹੰਮਦ ਤੁਸਾਂ ਜੀਵੋ ਅੱਲਾ ਕਰੇ ਵਸਦੇ ਰਹੋ ਤੁਹਾਡੇ ਵਿਹੜੇ ਵਸਣ ਤੁਹਾਡੇ ਪੁੱਤਰ ਜੀਵਨ ਤੁਹਾਡੇ ਭਰਾ ਜੀਵਨ ਤੁਸਾਂ ਜੀਵੋ ਇਬਤਦਾਏ ਆਮਦ ਏ ਮਜਮੇ ਦੀ ਹੁਣੇ ਹੁਣੇ ਮਜਲੇ ਸ਼ੁਰੂ ਹੋਈਏ ਅਤੇ ਇਹੋ ਜਿਹੇ ਨਾਮ ਮਰਦਾ ਕੇ ਰਾਹ ਗਏ ਨੇ ਮੇਰੇ ਭਾਈ ਨੇ ਬੜਾ ਖਰਚ ਕੀਤੇ ਮੌਲਾ ਕਬੂਲ ਫਰਮਾਵੇ ਦੁਆ ਕੀਤੀ ਕਰੋ ਇਹੋ ਜਿਹੇ ਆਜ਼ਾਦਾਰ ਵਸਦੇ ਰਹਿਣ ਇਹੋ ਜਿਹੀਆਂ ਹਸਤੀਆਂ ਇਵੇਂ ਆਉਂਦੇ ਥੱਬੇ ਨੋਟਾਂ ਦੇ ਖਰਚ ਹੀ ਨੇ ਇੱਕ ਇੱਕ ਜ਼ਾਕਿਰ 'ਤੇ ਅਤੇ ਇਤਨੇ ਜ਼ਾਕਿਰ ਸ਼ਾਮ ਤੱਕ ਮਜਲਿਸ ਨਹੀਂ ਮੁੱਕਣੀ 30-30 ਮਿੰਟ 35-35 ਮਿੰਟ 40-40 ਮਿੰਟ ਜ਼ਿਆਦਾ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਅੱਧਾ ਅੱਧਾ ਘੰਟਾ ਤਾਂ ਮੌਲਾ ਦੇ ਵਿਹੜੇ ਵਸਾਵੇ ਹਯਾਤੀ ਦਰਾਜ਼ ਹੋ ਖਾਲਿਸ ਮਾਹੌਲ ਏ ਖਾਲਿਸ ਮਜਮਾ ਏ ਉਹ ਹਾਲੀ ਮੁਜ਼ੱਫਰਗੜ੍ਹ ਵਾਲੇ ਕਹਿਨੀ ਆਏ ਜਿਹੜੇ ਹਾਲ ਦੁਆਈ ਮਚਾ ਦੇ ਨੇ ਤੁਸਾਂ ਬੈਠੇ ਵੇ ਮੈਂ ਉਹਨਾਂ ਕੋਲ ਰੋਕਿਆ ਹੋਇਆ ਬਾਹਰੋਂ ਖੜ੍ਹੇ ਹੋ ਸਨ ਵੀ ਮੇਰੇ ਬਾਰੇ ਨਾ ਆਏ ਕਰੋ ਮਜਮੇ ਕੋ ਨਾ ਪਰੇਸ਼ਾਨ ਕੀਤਾ ਕਰੋ ਬੇਟੇ ਕੂੜੇ ਰੋਵਣ ਵਾਲੇ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਨਾਲ ਦੋ ਨੰਬਰੀ ਇਹਨਾਂ ਕੋ ਰੋਕਿਆ ਕਰੋ ਇਹਨਾਂ ਕੋ ਆਖਿਆ ਤੁਹਾਨੂੰ ਆਉਂਦੇ ਪਤਾ ਬਾਹਨੇ ਕੋਈ ਪਤਾ ਆਉਂਦੇ
آ کے تماشا بنا رہے ہیں. پہلے ذاکر میں جلسہ نہ پڑھ دیاں, پہلے مصائب نہ ہونے ہیں, تو سنارے نہ مرے دے آوے, یا ہون نہیں پھر روندے بیٹھے, نارے نہیں پھر مرے دے بیٹھے. جن دے دل چ درد ہے وہ ضرور روندے. ضرورت نہیں ان لوگوں کے اتنے اللہ لعنت کریں دے, اللہ دا رسول ہی لعنت کریں دے, امام حسین ہی لعنت کہیں دے جڑے کوڑے رونے پیسے گن کے رون والے. تو تساں بولے کرو ذاکرہ نال کیڑی ضرورت ہے, کیا ضرورت ہے پیسے خرچ کرن دی؟ تساں بول پو تو ضرورت ہی نہیں, تو تساں ہی ہل کے تھی گئے جے تک درمیان سجوں کھبوں اگوں پچھوں نہ رلن تو سی نہیں بے بولیں دے. اپنے آپ بولے کرو, جڑے بزرگ بیٹھے ہوئے جڑے پہلے سن دے آوے یا علی, ایویں نہیں کافی مجمع نعرے جو گے تو تھی گئے اچھی آواز نہ مل کے اچھا واہ ماشاء اللہ. میں ایک قصیدہ پڑھا تاکہ مجمع بن وجے حاجی صاحب واسطے. او قبلہ واہ واہ قبلہ علامہ جعفر جتوئی صاحب بھی تشریف فرما ہیں. ان کا مطلب ہے میں مقام ہوں, میں بانی دی حیثیت چاں حیدری. صفدر حسین شاہ صاحب میرے محترم ہیں, میرے سکے بھائیاں دی طرح ہیں, گھر والی گال ہے ساری خانہ وہ دیے تو بس حاضری ہو گئی. مسائب میں پڑھی کھڑا, میں ایک قصیدہ سنوے نا جناب کو. ایک ٹائم بنا گنن تے تسا صلوات پڑھ گنو نبی دی ذات تے اونچی آواز زندہ با. جی جی حیاتی ہوئی میں ضرور سے تہاڈے حکم دی تعمیل. مرید حسین جلدی کر بہ ون تے میں قصیدہ سناواں. صلوات اویں پڑھو جی میں تہاڈا معیار ہے بلند آواز. جڑے قصیدے دی فرمائش ہے حکم ہے وہ سن وینا. تساں صلوات پڑھ سو تو میں قصیدہ شروع کرے ساں تے میں چھڑے ساں, نہ تو میں کھڑا. اے میں علی دا نا چایا اے جتے رب دا پاک سلام آندا اے, میں علی دا نا چایا اے جتے رب دا پاک سلام آندا اے, میں علی دا نا چایا اے جتے رب دا پاک سلام آندا اے, میں علی دا نا چایا اے جتے رب دا پاک سلام آندا اے, میں علی دا نا چایا اے جتے رب دا پاک سلام آندا اے, میں علی دا نا چایا اے جتے رب مل کے حیدر سلام آندا اے, میں علی دا نا چایا اے جے تئی فیصلہ نہیں تھیوا میں کھڑا بھاویں میں کو پانجی کھڑا رب دا پاک سلام آندا اے, اللہ واسطے دیکھو میرو سب در سادی مجبوری ہے دور آ کر منبر پہ آ گئے علی دا نا چایا اے جتے رب دا پاک سلام آندا اے, میں علی دا نا چایا اے جتے رب دا پاک سلام آندا اے, علی ولی دی سنا کرے نے گزرتی پئی ہے میں خوش نصیبا نہ کہیں دا ڈر ہے نہ کہیں دا خوف ہے منافقاں تو نہ ڈر رکیبا ہے نا ہز میں کو میں جعفریہ کڈائی نے میں کہا جو میں غریبا علی سمندر سخاوت آندا تے ہوں دے ساحل دے میں قریبا خلوص نیت جڑا بھی آندا ہے حلال ہی ہوندا ہے
अली दे दुश्मन दा पिओ नहीं लभदा ओ साफ सुथरा हरामी होंदा ए मैं हाय दरी ए मैं जिंदगी होवे तुहाडी हयाती हो जते रब दा पाक सलाम चल गई पढ़ने अली दा ना जाया पहले हाजिर होया ते वेल दी ना थी सा जिता चस दा ना ना लगाओ कहीं छोड़ दे सा जते रब दा पाक सलाम आदाए मैं अली दा ना जीवो जीवो ठंडा खड़ा जते रब दा पाक सलाम आदाए हे कुरान सारा अली दी सनावे जे मुल्ला न मन्ने जली क्या करे वली दी कबर ते तुलामे फतवे कुफर दे ते ना फैज पावे वली क्या करे दुनिया भी चमन में धतूरे दा पौधा फुल दे वे बदबू कली क्या करे ओ दुश्मन अली दा गिला ते दिमा ते हरामी जो होयो अली क्या करे मैं हाय दरी जीवो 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 वनिया यातियां अली दा ना जाया जते रब दा पाक सलाम आदाए मैं बिस्मिल्लाह बिस्मिल्लाह अली दा ना जाया जते रब दा पाक सलाम आदाए जना सदका रिज़्क़ पिया मिलदा है उंदे दित्ती होई खैरात ना सटी तू जो कुछ मंगदा है मिलवेंदा है घिन हाथ विच ये सौगात ना सटी ਜਿਵੇਂ ਰੋਜ਼ੇ ਹੱਜ ਨਮਾਜ਼ਾਂ ਫਰਜ਼ ਉਵੇਂ ਸ਼ਾਗਿਰਦਾਰ ਸਾਦਾਤ ਨਾ ਸੱਟੀ ਜੇ ਬੁਗਦ ਅਲੀ ਦੇ ਨਾਲ ਰੱਖਿਓ ਵੱਦ ਜੰਨਤ ਕੀਤੇ ਬਾਤ ਨਾ ਪੱਟੀ ਮੈਂ ਅਲੀ ਦਾ ਨਾ ਜੀਦੇ ਰਹੋ ਸਭ ਬੋਲੋ ਸਾਰੇ ਮਿਲ ਕੇ ਹਾਏ ਦਰੀ ਤੁਹਾਡੀ ਹਯਾਤੀ ਹੋਵੇ ਅਲੀ ਦਾ ਨਾ ਚਾਹੇ ਜਤੇ ਰੱਬ ਦਾ ਪਾਕ ਸਲਾਮ ਆਦਾਏ ਮੈਂ ਅਲੀ ਦਾ ਨਾ ਚਾਹੇ ਟਾਈਮ ਦੀ ਕੋਈ ਪਾਬੰਦੀ ਨਹੀਂ ਜੇ ਤੱਕ ਅੱਗੂ ਵਾਲੇ ਸਾਰੇ ਨਾ ਬੋਲੇ ਸਨ ਮੈਂ ਖੜਾ ਮੈਂ ਪੰਜ ਕਸੀਦੇ ਪੜ ਸਕ ਤੁਸਾਂ ਹਰ ਕਦਾ ਕੀਤੀ ਬੈਠੇ ਜੀਵੋ ਅੱਗਾ ਬਾਹਰ ਦਾ ਕਦਾ ਕੀਤੀ ਬੈਠੇ ਕੁਝ ਬੰਦੇ ਦੂਸਰਾ ਬੰਦੇ ਹੁਣ ਨਾਰਾ ਨਾ ਮਾਰਾ ਮੈਂ ਕੋ ਤੋੜ ਵੰਧਣਾ ਪੋਸੀ ਮੈਂ ਕੋ ਦੱਸਣਾ ਪੋਸੀ ਇਹੋ ਬਹਾਦਰ ਹੈ ਜੈ ਅਲੀ ਦਾ ਨਾ ਨੀ ਚਾਹਤਾ ਸਲਾਮ ਆਦਾਏ ਮੈਂ ਹਾਇਦਰੀ ਅਲੀ ਦਾ ਨਾ ਚਾਹੇ ਜਤੇ ਰੱਬ ਦਾ ਪਾਕ ਸਲਾਮ ਆਦਾਏ ਇਨਸਾਫ ਨਾ ਮੰਗ ਕਹੀਂ ਆ ਦਿਲ ਤੂੰ ਇਥਾਂ ਆਦਿਲ ਨਾ ਮਾਨੇ ਉਹ ਕਹਿਣੀ ਇਨਸਾਫ ਕੁਜਾਈ ਮੁਲਕ ਦੇ ਵਿੱਚ ਜਿੱਥਾ ਪਾਣੀ ਲੱਭਦਾ ਸੀ ਉਹ ਕਹਿਣੀ ਓਏ ਡਾਲਡੇ ਦਾ ਪਾਦੈਸ਼ੀ ਹੈ ਇਹਦੇ ਜਿਸ ਮਿਲਦੇ ਸੀ ਘਿਉ ਕਹਿਣੀ ਵਧਾ ਕੁਫਰ ਦੇ ਫਤਵੇ ਲੈਂਦਾ ਹੈ ਜਿੰਦਾ ਛਤਰੀ ਜ਼ਿਲੇ ਚ ਪਿਉ ਕਹਿਣੀ ਮੈਂ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਇਹ